Ya. Pripun sing dirasake napa saniki? Ini Pak Ustadz yang saya rasakan itu kadang-kadang di dada ini sesak Pak Ustadz. Dada ini terus ya batuk ini juga Pak Ustadz udah 2 minggu nggak sembuh-sembuh batuk. Batuk 2 minggu nggak sembuh-sembuh niki nggih. Terus agak berat gitu Pak Ustadz batuknya. Kayak tertahan di dada gitu nggih. Dahaknya bukan di dada Pak Ustadz, tapi di sini nyangkut di leher gitu. Iya. Tapi terus beberapa hari ini wonten mimpi Mbak? Ya mimpi Pak Ustadz, kan lupa. Nggak ingat jelas. Ada mimpi tapi lupa nggih. Ya. Yuk, airnya Mbak disiapkan nggih. Ya, dibuka ya Pak Ustadz. Terus ini juga Pak Ustadz apa namanya anak juga ini ikut batuk semua gitu. Anak satu keluarga batuk semua nggih. Iya Pak Ustadz. Coba ini batuk ini karena gangguan jin atau memang lagi musimnya nggih, karena kula niki nggih batuk-batuk juga nih beberapa hari. Iya, enggak kan namanya ini kan kita waspada aja gitu. Takutnya ya ada orang yang memang tidak suka sama kita, soalnya batuknya ini batuk berat gitu Pak Ustadz. Kayak batuknya batuk yang aneh gitu Mbak nggih. Iya, kayak gitu Pak. Yuk kita berdoa kepada Allah nggih. Ditaruh HP-nya Mbak nggih. Iya. Dibuka nih nggih. Ayo berdoa kepada Allah. Ruqyah untuk penyakit medis sama penyakit non medis Mbak nggih. Ayo Mbaknya sekarang fokus berdoa kepada Allah, pejamkan mata, fokus kepada Allah supaya disembuhkan dari segala macam penyakit. Semua urusannya dimudahkan Allah. A'udzubillahi minasyaitonirrajim. A'udzubillahi samil alim minasyaitonirrajim. A'udzu bikalimatillahi tammati min syarri ma khalaq. Bismillahilladzi la yadurru ma ismihi syai'un fil ardi wala fis sama' wa huwas samiul alim. Inna waliyallahu alladzi nazzala al-kitab wa huwa yatawalla sholihin. Sembuhkan ya Allah, jadikan air ruqyahnya kesembuhan ya Allah. A'udzu billahi minasyaitonir rajim. Qul law kana al-bahru midadan li kalimati rabbi lanafidal bahru qabla an tanfada kalimatu rabbi. Lanafidal bahru qabla an tanfada kalimatu rabbi walau ji'na bimislihi madada. Qul law kana al-bahru midadan li kalimati rabbi lanafidal bahru qabla an tanfada kalimatu rabbi. لنفذ البحر قبل أن تنفد كلمة ربي ولو جئنا بمثله مددا قل لو كان البحر مدادا لكلمات ربي لنفذ البحر قبل أن تنفد كلمات ربي لنفذ البحر قبل أن تنفد كلمات ربي ولو جئنا بمثله مددا أعوذ بالله من الشيطان الرجيم لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون
لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون والله الذي لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم أعوذ بالله من الشيطان الرجيم وأوحينا إلى موسى أن ألق عصاك فإذا هي تلقف ما يفكون فوقع الحق وبطل ما كانوا يعملون فانقلبوا هنالك وانقلبوا صاغرين وألقي السحرة ساجدين قالوا آمنا برب العالمين ربي موسى وهارون وأوحينا إلى موسى أن ألق عصاك فإذا هي تلقف ما يفكون فوقع الحق وبطل ما كانوا يعملون فانقلبوا هنالك وانقلبوا صاغرين وألقي السحرة ساجدين قالوا آمنا برب العالمين ربي موسى وهارون وأوحينا إلى موسى أن ألق عصاك فإذا هي تلقف ما يفكون فوقع الحق وبطل ما كانوا يعملون فانقلبوا هنالك وانقلبوا صاغرين وألقي السحرة ساجدين قالوا آمنا برب العالمين ربي موسى وهارون وأوحينا إلى موسى أن ألق عصاك فإذا هي تلقف ما يفكون فوقع الحق وبطل ما كانوا يعملون فانقلبوا هنالك وانقلبوا صاغرين وألقي السحرة ساجدين قالوا آمنا برب العالمين ربي موسى وهارون وأوحينا إلى موسى أن ألق عصاك فإذا هي تلقف ما يفكون فوقع الحق وبطل ما كانوا يعملون فانقلبوا هنالك وانقلبوا صاغرين وألقي السحرة ساجدين قالوا آمنا برب العالمين ربي موسى وهارون وأوحينا إلى موسى أن ألق عصاك فإذا هي تلقف ما يفكون فوقع الحق وبطل ما كانوا يعملون فانقلبوا هنالك وانقلبوا صاغرين وألقي السحرة ساجدين قالوا آمنا برب العالمين ربي موسى وهارون وأوحينا إلى موسى أن ألق عصاك فإذا هي تلقف ما يفكون فوقع الحق وبطل ما كانوا يعملون فانقلبوا هنالك وانقلبوا صاغرين وألقي السحرة ساجدين قالوا آمنا برب العالمين ربي موسى وهارون وأوحينا إلى موسى أن ألق عصاك فإذا هي تلقف ما يفكون فوقع الحق وبطل ما كانوا يعملون فانقلبوا هنالك وانقلبوا صاغرين وألقي السحرة ساجدين قالوا آمنا برب العالمين ربي موسى وهارون وأوحينا إلى موسى أن ألق عصاك فإذا هي تلقف ما يفكون فوقع الحق وبطل ما كانوا يعملون فانقلبوا هنالك وانقلبوا صاغرين وألقي السحرة ساجدين قالوا آمنا برب العالمين ربي موسى وهارون وأوحينا إلى موسى أن ألق عصاك فإذا هي تلقف ما يفكون فوقع الحق وبطل ما كانوا يعملون فانقلبوا هنالك وانقلبوا صاغرين وألقي السحرة ساجدين قالوا آمنا برب العالمين Rabbi Musa wa Harun. Jadikan air ruqyahnya kesembuhan keluarganya ya Allah, dari gangguan jin sihir ain ya Allah, dari penyakit medis, dari penyakit non medis ya Allah. A'udzu billahi minasyaitonir rajim. Falamma alqa qala Musa ma ji'tum bihi sihru innallaha sayubtilu innallaha la yuslihu amalal mufsidin wa yuhiqullahu al-haqqa bi kalimatihi walau karihal mujrimun. Falamma alqa qala Musa ma ji'tum bihi sihru
إن الله سيبطله إن الله لا يصلح عمل المفسدين ويحق الله الحق بكلماته ولو كره المجرمون فلما ألقى قال موسى ما جئتم به السحر إن الله سيبطله إن الله لا يصلح عمل المفسدين ويحق الله الحق بكلماته ولو كره المجرمون فلما ألقى قال موسى ما جئتم به السحر إن الله سيبطله إن الله سيبطله إن الله سيبطله إن الله لا يصلح عمل المفسدين ويحق الله الحق بكلماته ولو كره المجرمون فلما ألقى قال موسى ما جئتم به السحر إن الله سيبطله إن الله سيبطله إن الله سيبطله إن الله لا يصلح عمل المفسدين ويحق الله الحق بكلماته ولو كره المجرمون فلما ألقى قال موسى ما جئتم به السحر إن الله سيبطله إن الله لا يصلح عمل المفسدين ويحق الله الحق بكلماته ولو كره المجرمون فلما ألقى قال موسى ما جئتم به السحر إن الله سيبطله إن الله لا يصلح عمل المفسدين ويحق الله الحق بكلماته ولو كره المجرمون فلما ألقى قال موسى ما جئتم به السحر إن الله سيبطله إن الله لا يصلح عمل المفسدين ويحق الله الحق بكلماته ولو كره المجرمون فلما ألقى قال موسى ما جئتم به السحر إن الله سيبطله إن الله لا يصلح عمل المفسدين ويحق الله الحق بكلماته ولو كره المجرمون أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون أعوذ بالله من الشيطان الرجيم واتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان وما كفر سليمان ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر واتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان وما كفر سليمان ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر واتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان وما كفر سليمان ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر وما أنزل على الملكين ببابل هاروت وماروت وما يعلمان من أحد حتى يقولا إنما نحن فتنة فلا تكفر فيتعلمون منهما ما يفرقون به بين المرء وزوجه وما هم بضارين
من أحد إلا بإذن الله فيتعلمون منهما ما يفرقون به بين المرء وزوجه وما هم بضارين من أحد إلا بإذن الله ويتعلمون ما يضرهم ولا ينفعهم ولقد علموا لمن اشتراه ما له في الآخرة من خلاق ولبئس ما شروا به أنفسهم لو كانوا يعلمون أعوذ بالله من الشيطان الرجيم وقدمنا إلى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا وقدمنا إلى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا وقدمنا إلى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا وينزل عليكم من السماء ماء ليطهركم به ويذهب عنكم رجي الشيطان وليربط على قلوبكم ويثبت به الأقدام فأتى الله بنيانه من القواعد فخر عليهم السقف من فوقهم وأتاهم العذاب من حيث لا يشعرون براءة من الله ورسوله إلى الذين عاهدتم من المشركين براءة من الله ورسوله إلى الذين عاهدتم من المشركين براءة من الله ورسوله إلى الذين عاهدتم من المشركين قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك أمرت وأنا أول المسلمين قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك أمرت وأنا أول المسلمين بسم الله أركيك من كل شيء يوديك ومن شر كل نفس أو عين حاسد الله يسبك بسم الله أركيك بسم الله أركيك من كل شيء يوديك ومن شر كل نفس أو عين حاسد الله يسبك بسم الله أركيك بسم الله أركيك من كل شيء يوديك ومن شر كل نفس أو عين حاسد الله يسفك بسم الله أركيك وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين sembuhkan ya Allah وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين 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 وشفاء لما في الصدور وشفاء لما في الصدور وشفاء لما في الصدور قل هو للذين آمنوا هدى وشفاء قل هو للذين آمنوا هدى وشفاء قل هو للذين آمنوا هدى وشفاء jadikan kesembuhan dari penyakit medis non medis ya Allah. A'udzu billahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin. Ar-Rahmanir Rahim. Maliki yaumiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in. Ihdinas siratal mustaqim. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا صراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين
Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin. Ar-Rahmanir-Rahim. Maliki yaumiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in. Ihdina syiratal mustaqim. Syiratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin. Allahumma rabbanas. Allahumma rabbanas. Allahumma rabbanas. Adhibil basa isbi anta syafi la syafi illa anta syifan la yughadiru saqaman. Sembuhkan ya Allah. Mbak, Ya. sepertinya aman kok, enggak dari gangguan jin kok, nggih. Jadi sepertinya medis ya, karena batuk itu kan menular. Jadi semua keluarga kena dampak, nggih. Ya. Jadi air itu nanti dikasih garam setengah sendok, Bang, nggih. Garam kasar ya Pak Ustaz? Bukan garam biasa mawon, garam dapur. Terus diminum satu keluarga, nggih. Karena untuk saat ini Mbaknya ini kan ekonomi lagi lemah, Mbak. Jadi sekarang itu tidak bisa membedakan ya antara dihalangi untuk sekarang loh. Kalau kemarin memang Mbaknya itu memang terhalang ya. Entah setelah ruqyah rumah, mudah-mudahan kemarin kan Mbaknya kan sudah ruqyah rumah ya. Mudah-mudahan rumahnya sudah bersih. Cuma ini belum mengetahui dampaknya karena pas kebetulan masa proses Mbaknya, masa proses ruqyah rumah, masa proses kesembuhan itu pas ekonomi lagi lemah, ngoten. Jadi nggak bisa membedakan ini antara sudah bersih atau belum kan, kayaknya belum bisa membedakan gitu, Mbak nggih. Jadi intinya Mbaknya tetap aja semakin dekat kepada Allah, selalu sering-sering tadarusan Al-Baqarah gitu, nggih. Insyaallah. Tiap hari Pak Ustaz. Nggih. Kalau dilihat dari wajahnya sih kayaknya aura negatifnya sudah nggak ada, Mbak, kalau dilihat dari wajah. Nggih. Cuman ini Pak Ustaz, yang sering saya rasakan ini makanya apa? Medis apa non medis? Pas di sini rasanya itu sesak. Iya. Jadi kalau ini sepertinya medis gitu, tapi Mbaknya selama ini punya asam lambung mboten? Ada Pak Ustaz. Iya, makanya kadang-kadang salah maem, mungkin pola makannya mungkin tidak terjaga, jadi memicu asam lambung naik gitu, nggih. Tapi untuk saat ini dari kelihatan dari wajah aja kayak aura ya, kalau kemarin itu kan memang luar biasa, kalau tak lihat dari wajahnya Mbaknya itu kelihatan banget gitu. Kalau ini sudah cerah, Mbak, alhamdulillah. Enggak surem gitu. Jadi kalau kemarin itu kan kayak kusem gitu loh, Mbak. Kalau energi seseorang yang kena energi negatif dari gangguan jin itu kelihatan gitu, Mbak. Kalau ini insya Allah sudah bersih gitu, nggih. Amin. Ya, pokoknya intinya selalu zikir pagi petang, nggih. Karena ekonomi saat ini lagi lemah, maka semua keluarga ini saling menguatkan, Mbak, nggih. Nggih. Mboten mawon niki mangke aire diunjuk kabeh sakeluarga nggih. Nggih. Matur suwun Pak Ustaz. Sami-sami ya. Assalamualaikum. Waalaikumsalam.